واجہ ہانیا گوا شوم پہ ما روچ کے پر منی واسطہ آتکگا، تو چاکرے شیہک چہ شکاراں برگشتگا، تو زیادہیں ہلاہوش تنا گپتگا، پر منی آریپیں پتے لوگا آتکگا۔ تے رہرویں بور گوں رکابیگاں داشتگا، تو پر منی نازانی سرا تعریفے کتا، بزاں زیادہ تنیگیں کہ کمکی آپی لوٹتا۔ ہانیا گوا چو ہم منی پکرانی حیالاتا کار کتا و قدہیں تاسی من چرا آپا پر کتا۔ آپی منی گپتا پہ دپے گیگ و گور کتا، گو چمی پہ ما پیشا کپتگ و ہنچو ہوپ کتا۔ واقعی۔ گڑا آپی وارتا پہ مڑاگاہی ہوش کتا، گو نی منا شری ء سرا جست و پرس کتا۔ آ نہیبانی مرکباں میدان گواز کتا، ڈاڈرے ماد بندے ہسارے ہم برجاں شتا۔ یہ دگہ صحبا آ شپا نشتا دراہینا پکری سوچتا، یہ دگہ صحبا شوم سازینی لوٹتا۔ حالی پمے ہرگیں ڈیکا داتگاں۔ سازیں گڑا ناکامیں دلی پاد اتکا چدا، ہانیا گوا تاب گراں بیتا پر منی کلانی ردا۔ گپتگی اشتی منی دستا برتگی جاہے اندرا، گوشتی بیا گرے جنے یک سوجی دیاں من شریں ترا۔ بلائیں پوج گوریں ڈیکیا نا۔ تے بیا گرے جنے یک سوجی دیاں من شریں ترا، بل مریدا و بیا بگر میریں چاکرا۔ واقعی۔ قوم سرداریں 40,000 راج کنگرا و نامی مشہوریں بر ہمو کنڈ و کشورا۔ گڑا واجہ ہانیا گوا زیادہیں پولنگ کپاں راجانی سرا، چہ سازیں دار وتی گپاں چمنی چار کلا درا۔ گوشتہ سازینا شی وعدہ و قولیں گومنا شاہیں قادرا، جنے یکبرے ترا من بانور کناں گو میریں چاکرا۔ برو۔ تے ہر چہار کنڈا من جم جناں کاراں من سیہرا و یکبرے ترا بانور کناں گو میریں چاکرا۔